دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب حسین بحق اخیک الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ۔ الٰہی ذکر پاک قبول فرما، بانیان دی محنت قبول فرما، جمیع حاضرین دا ٹر آیا قبول فرما۔ مالک دھرتی تے ظلم چھا ڳئے، ساݙے وارث دا جلدی ظہور۔ سادات دے ویڑھے وسن، غم دیاں پھوڑیاں مکن، وارث دا ظہور ہووے۔ بھیݨ بھرا دا پلوں بنے، قاسم دی اماں قاسم کوں سہرے پاوے۔ مالک جیڑھے جندرے لڳن، او لہہ پوون۔ میں منت آلا ذاکر نہیں جو توں آمین ہی نہ آکھیں تے میں آکھاں میݙو ݙیکھ۔ جݙݨ تیں اپݨے واسطے آمین نہیں آکھݨی، میکوں تیݙی منت دی ضرورت نہیں۔ ہاں، میں مطمئن ذاکر۔ بیمار دی بیماری دا واسطہ ہی، جیندی بیماری دا نام ہئی غیرت۔ کوئی جبر نہیں تیرے واسطے۔ میں اوندی بیماری دا ناں چائے، میݙو ݙیکھ ٻچیا، جئیں بدمعاشاں دے ہجوم اچ بن چادر ماء ٹردی ݙٹھی۔ کوئی ماتمی بیمار صحت عطا فرما۔ نعلین علی اصغر دا صدقہ، جیڑھیاں جھولیاں اولاد واسطے سکدین، نیک اولاد عطا فرما۔ ہادی برحق، حجت دوراں، امام منتقم دا جلدی ظہور فرما۔ اللہم۔ تھوڑا ساؤنڈ ودھاویں آواز مائیک دا۔ وعدہ وفائی ہو ڳئی، لسٹ اچ نام درج ہو ڳیا۔ فنا اے، مر ونڄݨے، منہ تے مٹی آوݨی ہے، 14 دی عدالت اچ ونڄݨے۔ اے سرکار وفا دا علم ہے، قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، زندگی ایسی گزار کے ونڄ، جݙاں وارث دے متھے لڳیں، علی جیسا امام تیکوں آکھے، تیکوں زندہ رہوݨا چاہیدا۔ نوھی مرݨا تاں تیݙا اپݨا نصیب۔ بات ختم۔ میرے بعد میرے عزت آلے ویر پڑھنے، انہاں دا سایہ قائم رہے۔ ݙو ڳالھیں ہن، حکم ہے ہک ویݨ دا، اوہو کر کے طالب دعا تھی۔ سوہݨا ٻہوں ہئی، پیارا ٻہوں ہئی، اوکھا ٹوریس، اوکھا لتھے، ہائے نہ کریں، تیݙا مقدر ہے، جتنا اوکھا لتھا ہے، اتنا پیو لاش تے اوکھا آئے۔ ہاں۔ بس۔ میں لکھ دفعہ وت آکھاں، میں لکھ دفعہ وت، ایندا ناں ہے مجلس حسین، اس دا، جیڑھی اتھوں ہائے نکلی ہے، جیڑھی چار رل کے تساں ہائے کیتی ہے نا، خاصتاً۔ توں تاں ہک دفعہ میکوں آہدیں، میں لکھ دفعہ وت آکھاں، ہے جو نوکری۔ زندگی ہووے میرے عزت آلے ویر دی، اکھیں وس پئیاں نے تے رو کے آکھنے، جیݙا سوہݨا ہا ایویں پچ پوندا۔ ہائے ہائے، صدقے ہو جاواں۔ کدی پچ پوندا تاں حسین دا اکبر سوہݨا کیݙا ہا۔ یار، اے تھوڑے رنے ہو، تہاݙا گریہ نہیں ہو ڳیا؟ او تہاݙیاں نسلاں آباد ہوون۔ میں لکھ دفعہ، میں لکھ دفعہ مطمئن ہو کے ݙو ڳلاں میریاں سݨ۔ میں انہاں کوں زیادہ دیر نہیں ٻلیندا، ٹائم ڈھیر پہلے ہا، بھراواں دا حکم منݨا پوندے، ٻہݨا پوندے۔ آ ڳئے ہیں حاضری لسٹ اچ نام، اللہ میݙے بھراواں دی محنت قبول کرے۔ انشاءاللہ نسلاں آباد ہوونے، اے سلسلہ نسلاں تک جاری رہونے۔ سݨ گھنے تاں غریب دی غربت ہے۔ پڑھدا حسین دا اکبر کھڑاں، جے تیݙا ذہن حاضر ہووے تاں، جیندا نہیں ہوندا اپݨا مقدر ہے۔ کربلا چ وݙے قضیے دا نام ہی اکبر ہے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے او میں صدقے ہو جاواں۔ جوانا او زندگی دراز ہووے۔ سبحان اللہ بھائی۔ ڳلاں میں کیتی ہن چار۔ سوہݨا پیارا ہئی، اوکھا ٹورس، اوکھا لتھے، اوکھا پیو لاش تے۔ ہک منٹ میری ڳل سݨ۔ اتھائیں ٻہہ۔ میں لکھ دفعہ وت آکھاں۔ او میدان اچ جھݨئی اکبر۔ جگر سنبھال، میں لفظ آہداں، میدان اچ جھݨئی اکبر۔ ٹٻے تے جھݨئی حسین۔ در تے جھݨی اے دائی تے خیمے اچ جھݨی اے علی دی دھی۔ تے ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں کربلا دی زمین کیوں ہلی اے؟ فضہ ماتم کر کے آہدی اے، لڳدا ایویں ہے تیݙا اکبر لہہ ڳیا ہے۔ اللہ، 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 زندگی ہووی، وین قبول ہووݨی بھائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے، سوہݨے رو۔ اکبر لے۔ پتر نالوں پیارا ہیس بابا جی، بھیݨ دا برقع۔ میدان اچ پتر اے، خیمے اچ بھیݨ۔ پہلے میدان نہیں ڳیا، در تے آ کھڑے۔ اے توڑ تک ہتھ ٻدھی کھڑاں، کہیں عزادار دا دل ݙکھے معافی ݙیویں، میں کݙاں عریان نہیں پڑھیا۔ ادب و حیا نال تطہیر آلے گھر دا ذکر کرینداں۔ اندروں بھیݨ اے، ٻاہروں بھرا اے۔ اندروں بھیݨ پچھدی کھڑی اے، لہہ ڳئے؟ غریب آہدے، لہہ ڳئے۔ بھیݨ کھڑی آہدی اے، وت جیندا ملیندیں؟ کوئی ٻیٹھے جیندے جگر اچ درد ہے اکبر دا؟ کوئی ٻیٹھے جوان جیندے جگر اچ اکبر دا درد ہے؟ صدقے، صدقے۔ اجازت ہووے تاں ݙو ڳالھیں بھئی، ہک یا ݙو ہے۔ پڑھی کھڑاں بھائی نہیں۔ شبیر آہدے ملینداں۔ اوکھا ٹرئی میدان ہے۔ ڈھیر تفصیل ہے ساری نام۔ میدان اچ آ کے ݙٹھس فقیر ہے۔ اے کاسہ ہے۔ ویݨ ودا کریندے، ہائے جوان، ہائے جوانی۔ بندے سوچن انہاں دا اپݨا مقدر ہے۔ شبیر قریب آ کے پچھے، کوئی جوان ونڄائی؟ فقیر آہدے، میݙا نائی۔ غریب آہدے، روندا کیوں ہے؟ فقیر آہدے، تائیں ݙٹھا جو نائی۔ کربلا دا غریب آہدے، تئیں ݙٹھا ہے؟ فقیر آہدے، میں ݙٹھا ہے۔ شاباش، شاباش، زندگی ہووے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ تئیں ݙٹھا ہے؟ میں ݙٹھا ہے۔ غریب آکھے، ہک کوں میں ڳلیندا وداں، میݙے نال نشانیاں ملا۔ فقیر آہدے، ملینداں۔ اے ہے امیر، اے ہے فقیر۔ قریب تھئین۔ شبیر پچھیے نشانی، فقیر ݙسیے، سمند گھوڑے دا سوار۔ غریب آہدے، رکاب نپ کے چڑھائیں۔ ٻئی نشانی، فقیر آہدے، گلابی پڳ، شبیر آہدے، میں سفید ٻدھائی ہے۔ مرضی ہے تیݙی، ہے کریں یا نہ کریں، میں۔ ٻئی نشانی، برقعے پائے ہوئے ہس، سوہݨا ٻہوں ہئی، ݙاڑھی لاہندی پئی۔ ہائے، کربلا دا غریب آہدے، ہک ڳل کر، برقع نال تاں چہرہ ڈھانپا ہویا ہوندے، چھپا ہویا ہوندے، تئیں کیویں ݙٹھے جو سوہݨا ہی ہا، ݙاڑھی لاہندی پئی ہئی؟ ماتمی عزادار ہیں جیڑھے اکبر دے مرید ٻیٹھے ہو، فقیر شبیر دے پاسے ݙیکھ کے آہدے، اتھ حملہ کیتس، تریہہ مجبور کیتس، گھوڑا دوڑایس، میݙے نالوں گزرے ہے، ہتھ ودھا کے آکھس، پاݨی۔ نور the light نکلی ہے، میں جوان دا ہتھ ݙٹھے، میکوں زیارت دا شوق تھیے۔ میں آکھے، جیندا ہتھ ایݙا سوہݨا ہے، اللہ ڄاݨے آپ کیݙا سوہݨا ہوسی۔ میں قریب تھی آیاں تے ہتھ ٻنھ کے آکھے، جوان، مدینے آلے محمد دا واسطہ ای، گھوڑا روک، برقعے ہٹا، میکوں زیارت کرا۔ آہدے، جیلے مدینے آلے محمد دا نام ہے نا، گھوڑا ہی مڑیندا ہے، برقعے ہی چیندا ہے، روندا ہی ہا تے آہدا ہا، رڄ رڄ ݙیکھ، ایندے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ جیڑھی رو رو کے آہدی ہئی، توں نہ رو، میں لتھی ویندی ہاں، او میݙا جوان۔ شاباش۔ سبحان اللہ، زندگی ہووے۔ ماشاءاللہ۔ بڑے رنے ہو، میرے حصے دے آنسو آ ڳئے۔ مقصد پورا ہو ڳیا مجلس اچ آوݨ دا۔ واللہ۔ آر ٻئی نشانی آہدے، اللہ ڄاݨے مدینے کون رہندی ہے۔ ٹٻے تے چڑھ کے آہدا ہئی، راہ نہ بھالیں۔ شبیر آہدے بس؟ فقیر آہدے بس۔ غریب آہدے، میݙا پتر ہے۔ فقیر ایویں چہرے دو ݙٹھے، آہدے، ایݙا سوہݨا پیارا ناوی؟ غریب آہدے، پیارا ہا، دین نہ بچدا۔ پچھاں منہ کر کے آہدے، توں کوئی حسین ہے؟ ہائے او میں صدقے ہو جاواں، زندگی ہووی، ویݨ قبول ہووݨی۔ بھائی میݙو ݙیکھیں، صدقے ہو جاواں، میں کائنات قربان۔ پیارا دین نہیں بݨ۔ آ رل کے جوان ڳلیندے۔ اڳوں امیر، پچھوں فقیر، پتر دی لاش تے آئے۔ سر چا کے زانو تے رکھیس، اکبر دی ݙاڑھی چمی، فقیر دو ݙٹھا، فقیر قدم جھݨے۔ آہدے، گواہیاں نہ ݙیوا، من ڳیاں اے تیݙے۔ کربلا دا غریب آہدے، ہݨے ناویں منیندا، ہݨ کیویں منیں؟ آہدے، میدان ہے تاں ݙاڑھی کالی۔ نشانیاں ملائین تاں ݙاڑھی کالی، پتر دی لاش تے ہیں تاں ݙاڑھی کالی، سر چا کے زانو تے رکھئی تاں ݙاڑھی کالی۔ جیڑھے ویلے دی ݙاڑھی چمی ہے نا، تے میݙو ݙٹھائی، اے چٹی تھی ڳئی ہے۔ چیندے ایہو جئیں ٹر ونڄے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ بس پڑھی کر۔ اتنا تاں میں پڑھنا ہا، جتنا میں پڑھ۔ میݙے حصے دے آنسو آ ڳئے۔ میری مرشد زادی تیرا پرسہ قبول فرمائے۔ عبادت اچ شمار ہووے، دعا پیا منگداں قبر حسین۔ ختم میری۔ اکبر، جی باب۔ میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ اکبر، توں میݙا جوان پتر ہیں۔ ہک منت لا۔ بابا، کیڑھی؟ اپݨیاں ٻاہیں میݙے ڳل پا۔ میں اپݨیاں ٻاہیں تیݙی کمر اچ پینداں۔ اکبر آہدے، بابا، کنے دیو؟ غریب آہدے، وعدہ کر آیاں، جیندا ملیساں۔ اکبر آہدے، بابا، کیندے نال؟ غریب آہدے، توں لتھا ہیں، میݙیاں بھیݨیں دروازے تے آئیاں کھڑیاں، رو رو کے آہدیاں، حسین، اوکھا پلیندی رہیاں، لہہ ڳئی ہے، منت لا، جیندا ملیں۔ صدقے بھائی، صدقے۔ جیکوں شرم آندی ہے، نہ رووے۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ اکبر آہدے، بابا، ہر بھیݨ دا اپݨا مقدر ہے۔ تساں وی وعدہ کر آئے ہو، میں وی وعدہ کر کے ٹرا آیم، ستویں کوں گھن ویساں۔ کربلا دے غریب دیاں اکھاں وسیاں، آہدے، اکبر، کݙݨ وعدہ؟ آہدے، 28 رجب ہئی۔ بابا، میݙی بھیݨ محمل اچ ٻیٹھی ہئی، میݙے چاچے غازی نوں حکم ݙتا ہوئے۔ میݙا چاچا مٹی تے ٻہہ رہیا، اکھاں وسیاں لڳا، ناں نمی لکھا، ہݨ کیویں لہاواں؟ مینوں حکم ݙتا ہوئے، میݙیاں اکھاں وسیاں ہن، میں بھیݨ دے محمل دے کول آیا۔ میݙا متھا بھیݨ دے محمل دے نال لڳا، جیویں محمل اچ ٻیٹھی ہئی، انج تڑپی ہئی جیویں پکھی نوں گز لڳدا ہے۔ رو کے آہدی ہئی، کݙاہیں نہ روویں، میں لہندی ہاں۔ آہدی ہئی، میݙی نبھ ویسی او میݙا جوان۔ ہاں۔ میں کائنات قربان کر ݙیواں، میں دھیاں بھیݨیں دے پردے قربان کر ݙیواں۔ بابا، میݙی بھیݨ محمل توں لتھی ہے، مینوں ملی ناہی، مینوں آکھا اس وکھرا ڄل، مینوں وکھرا لے ڳئی ہئی۔ میݙی بھیݨ میݙے سر توں، ماتمی عزادارو میݙو ݙکھائے، میݙی بھیݨ میݙے سر تے پیار کیتا، میݙی ݙاڑھی چمی، میݙے ہتھ چمے ہن۔ ہݨ سر توں چادر لاہی ہے، زمین صاف کر کے آہدی، تھپیرے لا ݙے، جتنے توݨی ولسیں نہیں، میں چمدی رہساں۔ او جیویں نبھی اوویں نبھیساں، او میݙا جوان۔ شاباش، زندگی ہووی، بڑے رو ٻیٹھے ہو۔ بابا، میݙی بھیݨ لہہ پئی، میں وعدہ کر کے ٹر پیا، ستویں کوں گھن ویساں۔ بابا، مینوں برچھی کھا ڳئی ہے، مر جاواں۔ جملے نپݨا، سید آہدے، ٻاہیں میݙے ڳل پا۔ اللہ گواہ ہے، جوان ٻچڑے ضعیف پیو دے ڳل اچ ٻاہیں پئین، ضعیف پیو جوان ٻچڑے دی کمر اچ ٻاہیں پئین۔ ڈیرہ غازی خان ہے، تیݙے مزاج ڄاݨنا، یا علی کر کے حسین اوکھا اٹھائے، منگی کر دعا، کہیں ضعیف کوں جوان کلھے نہ چاوݨا پووے۔ او رووݨ آلیاں، پیو جیندا چاوے، مویا نہ چاوے۔ ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے، یا علی کر کے اوکھا اٹھائے۔ قدم چاوے آ، ݙاڑھی چمے آ، قدم زمین چمدی ہے۔ ݙاڑھی آپ آندا چمدا ہے، قدم زمین آندی چمدی ہے۔ میں پڑھنا ڄاݨنا، قیامت دا ویلا، جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، اکبر دی آواز آندی ہے، بابا مٹھے ٹرو، میݙو خیر ہے، متاں جھݨ پو۔ بابا مٹھے ٹرو، میݙو خیر ہے، متاں جھݨ پو۔ اڄاں خیمہ توں تھوڑا جتنا دور آیا، اکبر دا سر لہݨ لڳ ڳیا ہے۔ رووݨ آلا، اکھیں نچیجݨ لڳ ڳئین، مٹھی گھٹیجݨ لڳ ڳئین۔ اللہ گواہ ہے، ٻچڑے نوں گرم ریت تے سمایا ہے، غریب عمامہ لہایا ہے۔ خیمہ دے پاسے ݙیکھ کے آہدے، جنہاں ملݨے میݙے آیو اکبر کوں، آؤ جلدی، دیر نہ لاوو، میݙا نہیں بچدا۔ سارے نہیں روندے۔ ہاں۔ 18 سال ہو ڳئے مظلوم دی ثنا خوانی۔ میں کائنات قربان کر ݙیواں، ختم۔ مہر آلا ویݨ پڑھداں، جیندے تے مہر لڳی ہوئی ہے۔ منگی کر دعا، کہیں بھیݨ دا کنوارا بھرا نہ مرے۔ ہائے، او ڈیرے آلیو، کئی موتاں ݙٹھی ٻیٹھے ہو، اللہ نہ کرے کہیں بھیݨ دا کنوارا بھرا مر ونڄے۔ او ماتمیو، غسل ملدا راہسی، بھیݨ پرے روندی راہسی، کفن ملسی، بھیݨ پرے روندی راہسی۔ جیلے میت تیار تھیندی ہے، بھیݨ اتے آ جھݨدی ہے۔ رووݨ نہ آوی تاں مقدر دا گلہ کریں۔ موئے بھرا کوں سہرا وی پیندی ہے، موئے بھرا کوں گانا وی بݨدی ہے۔ اللہ گواہ ہے، اوندے کفن دے نال دوپٹے نوں ڳنڈھ وی ݙیندی ہے۔ ساریاں بیبیاں کوں آہدی ہے، منت لاؤ، میݙے بھرا کوں آکھو مینوں پلوں ٻدھا وی ݙیوے۔ اکبر دی 4 سالاں دی بھیݨ اکبر دی برچھی تے جھݨی ہوئی ہے، رو رو کے آہدی ہے، ہک واری اکھیاں بھال ہائے پردیسی ویراں، کر بھیݨ دے نال کوئی ڳالھ۔